سلام و درود و دراہبات گلیں راج۔ یک روچے ما در اتکیں چہ دازن شریف ءَ، من و حضور احمد۔ گڑا ما، اوہو، مردم دا مئے راہ بستہ وا۔ گڑا ما دراں کو، اوف، منی پلیں شاگر و منی زیارت کلگ، منی ساہ و ارواہ۔ پدا ما رستیں آزیان شریف ءَ اور پدا موکن دریں، تول دریں۔ نوں شما بگوشے، آسکر کئے بگوشاں، کئے گوشیتی؟ پدا ما اے جاگہ من نزاناں، اے دستچین بھی نوکیں بازارے۔ او دستچینی پدا ما دور کو بھئی گوبردک ءِ راسا۔ او بھئی گوبردک ءِ راسیں وجہ، مرچا دگہ رنگی آئیں، پیسا دگہ رنگی بتا۔ پدا وجہ ما دور کو گوبردک ءِ راسا چہ کہ واسطے ما دور کو مندیگا بھئی، مندیگ ایں گوبردک ءِ راس ما یلہ دا دیم پہ مندیگی گوشی، شیپ مندیگی او ما ابتیں گار۔ حقیقت گوشے ما گار بتیں۔ پچا مانا سک دیریں ما نشتگاں، مارا روگی ملا چات شریف ءَ۔ گڑا بھئی حضور گوشی، ما ہوں چتو انگو آنگو، ما چہ پل کا چہ ڈیک بتیں، ما تا تچان کو تہ مردمی توار کو۔ اب در راہ ادا چہ سدی کمکے دگہ نیمگے روتے، ما دگہ نیمگے دور کو۔ سک بزگ بوتے۔ رندا کہ من اے دیت تاں، من نزاناں کئی پل ایں، بلے برحال ہرچی بھی کہ زانگ بھی بلوچی، ڈڈیں بلوچے کہ وتی کہیر و کا گز و چیزی داشتگاں۔ پدا دگہ ور و دگہ نیمگے برو، پدا ما دور کو بزاں شام، چی ملا، خدا بخش چاتیں، پدا ما اتکیں وجہ نیم مدی، او ہو ہو، گڑا مدی وحید جان ملا چاتا، ما شتیں پرس نامہ ما شتگتیں۔ دعائیں کہ اللہ پاک مئے برات کہ وفات تا جنت نصیب بکن۔ اور پدا گڑا ما نظارہ گران کو، مارا بلوا سیادے ہست، مارا ہمائی وتی لوگ و درگاہ لوٹائیں تو گوشی شاپ شام گڑا شما منی سرائیں۔ واجہ مہربانی تئی لک منت۔ پدا گڑا مارا سوار کو وتی ویگوا، گوشی برینش مارا ما مند سیلا براں۔ مندی مگو گوشی انہ، اے جاگہ نام بلو ایں، بلو۔ او بلو ءَ سیل کنے۔ او ما گو شریں۔ بلو ءَ ما سیر کنیں او ما دیت۔ اے مہرانی، مہران وجہ مندی و دازنیگی۔ مکس جوان۔ او وجہ پدا ما وجہ چٹتیں، وجہ بلو بازار کیپچر کنا کو۔ ہرچی کہ نظارگ ما دیت ما شمے دیما کیپچر کتاں کتاں، ہرچی کہ بلو آئیں گڑا دائیں جاگاں۔ او بھئی ما پدا شتیں برپ زیرگا، یا مسجدی ماشاءاللہ نوکیں بنگیں شوقیں۔ او پدا گڑا ما اتکیں شپا دیوان، پدا گڑا ما اتکیں نجیب چہ مندی چہ بہر نہ اتکا، گڑا ہمشہ دیوان و گپ و خبر و بیان۔ پدا ما شتیں مولا چاتا، پدا واپسگا مولا چاتا۔ او واجہ سرفراز لوگا پدا گڑا ما صوبہ محلہ محلہ در اتکیں۔ ما، مئے اصل ارادہ ما شام کنے در کاں بلے ہور بو۔ اور بھئی اے کہ من دیتا اے نظارگ اے چو امریکن نظارگ تاں۔ پدا یک چیز ایشیں کہ اے ادا نو کھا مرتگاں ہور بی بی نا۔ ہنچو ہور بوت، ہورا بعد ای پدا سرسبز، پرچا کہ شانی توم ہم در اتکگاں۔ ہر کجا وتی خیالا بدارے گو من ولی داؤد بدے اجازت۔ اور بندی پارٹی بستا، اور ما ہمشی جنزان بوتیں دیم پہ وتی لوگا۔